Destê Mesîh ser te be, Mesîh te tijî bereket ke û rêkê xwe jî li te mîne. Ez li mêj dikim, ez li me dikim, û Mesîh vê karî bi te re bike. Le'eno ez rêkê du rast ji te re dixwazim. Ez naxwazim tu timî rehet bêjî ê çi da, tu timî bin guneh de bê, tu timî guneh bike, tu tiştî nexweş bike. Ez naxwazim vê tiştî ji te re, ez dixwazim tu tiştî xweş bike. Wanokî. فيكي تعليق كريج يكي ناس تعليق كريه ده ده وبينش تعليق ده تعليق نظنم ما ديتن گشتك دي هافن ما هم لقطة شاشة گرد فپشتی وچ خو تعليق كريه نظنن از دخوازم سوال پرسکم پرسکم پرسکه و سر یازی جواب کم نکو جوار سر شوشه داره تم یازی گری اشهد ان لا اله الا الله واشهد ان اشهد ان لا خوالدني باري قد اشهد ان لا اله الا الله خياط طارو مشكلاتنا خدياك يعني ياك نادى دسسينا اوكي بس از ناس دكم كيا تاخد ناس نوكي باشد بيتشي واشهد ان محمد رسول الله. نقطة شاهدة تا محمد بچعوه خوديا تدبع شاهد انه محمد رسول الله. تديت ججور انا ججور هاتو تا فيرا دانكر ودار و اديت جنت نقطة ناديت. فدوغه دبي ياك جراك انه كچو بارا اول دم دوغه كيف مسلمة بي جراك اشهد ان لا خوين انه بعض انه بقى شاهد خدا ياك ويد ديش بي انه محمد رسول خدا. فيعني جراك ياك شورك دغربك ياك شبكة فرابك فركة انه فركة بك انه بقى را شاهد اوجي رسول الله. طيب تناديتي تكي كيف مسلمان كتكبي لبري كيو فرابك. فأصبح أفريقنا مزبيته. أبطال نوريك ديوزل أما چیش یک کور هنا هن و یک قضیه زنه يعني هنا كي تترار ومتكرة تقل بن بدرن. ف يعني برا مسألة برا. يعني يزيد نجي ديسا الله أكبر الله أكبر ولا إله إلا الله محمد رسول الله. تنابه مجاوب فاكري أم عفرين الكدارنا أوكي كيف كيف تاي عفرين برن والله أكبر كاتي چه و هم دبینن الله اکبر نکا چه دکه به عفرین و در ما وچتو گیدیتی. فكيف كيف تاين و هفتشتو دبه و در. فخدای تا پیروز بکه و کی مثل افکین گوتی از المدکه انو خدای رایکه راستی بشه تا بکه خدای رایکه راست پیشه تا بکه چاوه تشتاروی ای چه وک از اونم ایدن فکرینه خواهدم چاوه تا چاوه دلی تشتارو وکه جبوت ناس که کشتا حز دکه مسیح جی پشتا حز دکه مسیحات سر عرضه معنی حقی گناهه تا بده معنی درباس حیاتی تا به معنی تجوید شناو دور خوینه. اوکی؟ و مشی بخواه مسیح مدیتی تکه تا مسیح دیتی. میخوام مسیح چهار جارا دیتی. جا که حقیقه دا سه جارا جی رؤیت خواهد دا و جا که جی مریم لعظمین مدید. رابط دو صفحه مده تیکه بین رابط بکبسینه تیگل خاصته منه چو مدید و چو او بی. اما شاهدم انو مسیح خوشه ما مسیح بچعبا دید حتی ما شوره گنده وکر خواند و حیات خدا گنده. انو مسیح دبی خوبی دلی خو وکر از درباس بم دلی تعجر بکم فکره تعجر بکم و از خوبیو پیشه تا وکم و دبی وارن جامن برعت بینه خو قصواتت خو مشکلات خو و دینن سر من ویتشتنا و از و راحت سینم. بس آنو کی. حتی خوش زور سپاس.